ڏکن جا ڏينهن هيا، پر جيئن منهنجي سهڻي سردار مٺڙي محمد ڪريم جي اما جنت خاتون بي بي خديجة الڪبريٰ جيڪا ڏکي وقت ۾ سهڻي حبيب جو ساٿ ڏيندي هئي، جڏهن سائڻ وصال ڪري وئي، ڪريمن جا ٻيا حرم آيا، پر سائين ان جون ڳالهيون ڪري روئيندا ها، اکين مان لڙڪ وهندا ها. بي بي عائشه صديقه عرض ڪيو ته سهڻا! توهان کي انهي کان وڌيڪ هي حسين جميل توهان کي اسان گهر واريون مليون آهيون، توهان انهي پوڙهي کي ڪراڙي کي ياد ٿا ڪيو؟ سهڻا سردار ٿا فرمائن ته اي عائشه! مون کي خديجة الڪبريٰ جي باري ۾ نه چئو، منهنجي خديجه منهنجي ڏک سک جي ساٿياڻي هئي. جڏهن مڪي جا ماڻهو مون کي ستائيندا ها، جڏهن تڪليفون ڏيندا ها ته مون کي هيء دلجايون ڏيندي، دلاسا ڏيندي. اها خديجه جي باري ۾ مون کي نه چئو. خدا ڄاڻي هي منهنجي نيڪ صالح مرحومه مغفوره الله جي وليء ٻانهي جنهن پنهنجي اکين تي تڪليفون ڏئي مانيون ڪري طالبن مسافرن جون خدمتون ڪيون. ڪڏهن ڪڏهن سئو مسافر به اچي ويندا ها. اي طالبن کي حقر نه وٺن اسان ڪري ڏينداسين. اسان کي اهو خدمت جو موقعو ڏيو. اسان پنهنجي طالبن جي مهمانن جي اسان پاڻ خدمت ڪنداسين. منهنجا پيارا ڀائرو! هڪڙو سبق آهي، الله تعاليٰ جل شانه مون کي به ان تي عمل جي توفيق ڏئي، توهان اسان سڀني کي شل ان عمل تي، ان سبق تي عمل جي توفيق عطا فرمائي. ٻه ٽي دفعا الله جو ذڪر ڪر ته پوء مان عرض ڪيان. الله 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 الله. او منهنجا الله ٿو فرمائي ڪل نفس ذائقة الموت، هر نفس جي لاء موت جو ذائقو آ، جيڪو ٺڪر ٺهيو آ ضرور ڊهي، جيڪو انسان دنيا ۾ آيو آ سو ضرور هن جهان مان وڃي. منهنجا پيارا دوستو بزرگ ٿا فرمائن ذائقو. موت جو ذائقو مٺو بڻايو، موت جو ذائقو پنهنجي عملن صالحن سان، مٺي محبوب محمد مصطفيٰ جي محبت سان اهڙو ذائقو توهان پنهنجو بڻايو، اهڙو محبوب سان محبت رکو، جيڏي مهل موت اچي قبر ۾ توهان اسان کي داخل ٿين حبيب جو چهرو مبارڪ سامهون اچي. ملائڪ پڇندا ته ڪيف تقول في حق هذا الرجل هن جوان جي حق ۾ ڇا چوندي؟ هي ڪير آهي جنهن کي سڃاڻين ٿو؟ پيارا دوستو هڪڙي ڄاڻ آ ٻي سڃاڻ آ. اي سهڻا مرشد الله سندن کي خضر حياتي ڏي. هر ڪنهن ماڻهو کي ڄاڻ آهي ته اسان نبي سائين جا امتي آهيون، غلام آهيون، پر هي سهڻا مرشد اسان کي سڃاڻ ڏين ٿا. ڪيئن ٿا سڃاڻ ڏين؟ او ادا! جڏهن مرشدن جي نظر ڪرم ٿيندي، هڪڙي ڄاڻ آ، ڄاڻ کان پوء جڏهن سڃاڻ ملندي ته اسان جو سهڻو نبي ڪيڏو اسان تي مهربان آ. جڏهن دل ۾ سهڻي حبيب جي سڃاڻ ملي وئي ته سهڻو حبيب ٿو فرمائي، اسمع الصلات اهل محبتي، محبت واري جي چپن جا آواز روضي پاڪ ۾ ٻڌندو آهيان. جڏهن ڪو سڪ مان سڏڙو ٿو ڪري، ڪو درد مان دانهن ٿو ڪري ته ان جي چپن جا آواز روضي پاڪ ۾ ٻڌندو آهيان. ادا پوء جڏهن نه اهو ذائقو مٺو ٿيو، دسترخوان تي طعام رکبا آهن، مٺا سٺا طعام، پوء اهو دسترخوان هڪڙو لذيذ ٿي ويندو آهي. جڏهن اسان جي دل جي اندر حضور عليه الصلوة والسلام جي محبت اچي وئي، عشق اچي ويو، پوء اهو ذائقو جيڏي مهل. قبر ۾ سردار جو چهرو سامهون ايندو ۽ ملائڪ چوندا ته هن جوان کي سڃاڻين ٿو هي ڪير آ؟ پوء خبر ٿئي جڏهن سهڻن مرشدن جي نظر ڪرم ٿي ۽ اها سڃاڻ ملي وئي ته پوء دانهن ڪهڙي ٿيندي؟ اڄ عيد منهنجي ٿي وئي پنهنجي يار کي ڏسي پنهنجي يار کي ڏسي مٺڙي محمد من ٺار کي ڏسي اڄ عيد منهنجي ٿي وئي پنهنجي يار کي ڏسي. ماڻهو سڪن عيدن لئي منهنجو ڇا عيد سان منهنجي ته عيد ٿي وئي مدنيء جي ديد سان. اکڙيون ٺري پيون اڄ پنهنجي يار کي ڏسي. اڄ عيد منهنجي ٿي وئي پنهنجي يار کي ڏسي. سبحان الله. جيڏي مهل سهڻي جو چهرو قبر ۾ ايندو سامهون ديدار ٿيندو چوندو ته هي ته منهنجي دل جو دلبر آ هن سان ته منهنجي مرشدن ڪنيڪشن جوڙي ڇڏي هئي مان سڃاڻان ٿو منهنجو سهڻو حبيب آ. رب ڪريم خوش ٿيندو فرمائيندو ملائڪو! اڳ ۾ جهنم جي دري کولي ڏسيوس، جا هن جي جهنم هئي، پر منهنجي سهڻي حبيب کي سڃاتئين، هن پنهنجو ذائقو مٺو ڪري آيو آ، هاڻي قبر المومن روضة من رياض الجنة، ان مومن جي قبر کي جنت جو باغ بڻايوس، البسوا في الحرير وافرشوا في الحرير، هي ڪفن لاهي پٽ جي پوشاڪ پارايوس، هيٺون پٽ جا غاليچا کينڊائي ڏيوس. اي منهنجا ٻانها، اي منهنجي محبوب سان محبت رکڻ وارا، نم ڪ نوم.